بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فمن تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني، فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم، هن لباس لكم وأنتم لباس لهن، علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم، فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم، وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، ثم أتموا الصيام إلى الليل، ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد، تلك حدود الله فلا تقربوها، كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. मज़मून रमज़ान के रोज़ों की फ़र्ज़ियत, क़ुरआन की फ़ज़ीलत और अल्लाह ताला का क़ुर्ब। मतलब रमज़ान वो मुबारक महीना है जिसमें क़ुरआन मजीद नाजिल किया गया है, जिसकी शान ये है कि वह लोगों के लिए रहनुमा है और जिसमें हिदायत की खुली निशानियाँ और हक़ व बातिल की वज़ाहत है। बस जो शख्स इस महीने को पाए उसे चाहिए कि वो पूरे महीने के रोज़े रखे। अलबत्ता जो मरीज़ हों या सफ़र में हों तो वह दूसरे दिनों में उनकी तकमील कर सकते हैं।
اے نبی صلی اللہ علیہ وسلم، جب میرے بندے میرے بارے میں آپ سے دریافت کریں تو کہہ دیجئے کہ میں ان سے قریب ہی ہوں۔ جب بندہ مجھ کو پکارتا ہے تو اس کی پکار کو سنتا ہوں اور اس کی التجا قبول کرتا ہوں۔ پس میرے بندوں کو بھی چاہیے کہ وہ میری طرف رجوع کریں، مجھ پر بھروسہ کریں اور میری بندگی اور اطاعت میں آ جائیں۔ رمضان کی راتوں میں صبح صادق تک کھانا پینا اور اپنی بیویوں کے پاس جانا جائز ہے، پھر اس وقت سے غروب آفتاب تک روزے رکھے۔ اعتکاف کی حالت میں بیویوں کے پاس جانے کی اجازت نہیں۔